خوينكم تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا بحواس بفشختا نتعود بدستا بحواس بفشختا نتعود بدستا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ገዛ ገዛ ሃክቲ فتلي ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ تدستوا حكتي ገዛ ገዛ فتلي ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ تدستوا بحواس بفشختا نتعود بدستا كعشو كمون زلا هاكتي ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ تدستوا تدستوا ተፃወቱ ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا بحواس بفشختا نتعود بدستا بحواس بفشختا نتعود بدستا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና خوينكم تدستوا
ገዛ ገዛ ሃክቲ فتلي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو حكتي جزا جزا فتلي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو بحبوس بفشختا نتعود بدستا كعشو كمون زلا هاكتي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو تدساتو تتعوتو لسانا تتعوت وت وت ودعوت لسانا تتعوت وت وت ودعوت لسانا تتعوت وت وت ودعوت هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو ميسانا تتعوت وت وت ودعوت ميسانا تتعوت وت وت ودعوت ميسانا تتعوت وت وت ودعوت هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو بحبوس بفشختا نتعوت بدستا بحبوس بفشختا نتعوت بدستا هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو هتانات نعو تتعوتو ميسانا خوينكم تدساتو جزا جزا هاكتي فتلي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو حكتي جزا جزا فتلي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو بحبوس بفشختا نتعوت بدستا كعشو كمون زلا هاكتي هتانات نعو تتعوتو هتانات نعو تدساتو تدساتو تتعوتو ميسانا تتعوت وت وت ودعوت
تدستوا ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና ኮይንኩም ተደሰቱ ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ምሳና ዝፃወት ወት ወት ወዳዓወት ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና ኮይንኩም ተደሰቱ ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና ኮይንኩም ተደሰቱ ብሓጎስ ብፍሽኽታ ንፃወት ብደስታ ብሓጎስ ብፍሽኽታ ንፃወት ብደስታ ሕፃናት ንዑ ተፃወቱ ምሳና ኮይንኩም ተደሰቱ ገዛ ገዛ ሃክቲ ፍትለይ ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ ተደሰቱ ሃክቲ ገዛ ገዛ ፍትለይ ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ ተደሰቱ ብሓጎስ ብፍሽኽታ ንፃወት ብደስታ ኩዕሾ ከምኡን ዝላ ሃክቲ ሕፃናት ንዑ ተፃወቱ ሕፃናት ንዑ ተደሰቱ ተደሰቱ ተፃወቱ ደቅኹም ትግርኛ ክመሃሩ ትደልዩ ዶ? ደቅኹም ቋንቋምን ባህሎምን ክፈልጡ ትደልዩ ዶ? በለስ ቡቡ ኣብቲ ልዕሊ 5 ዓመት ክንገብሮ ዝፀናሕና ልዕሊ 73 ሚልዮን ቪውስ ዘለዎ ቪድዮታትና ሕጂ ከዓ ልዕሊ 14 መፅሓፍትን ደቅኹም ፅቡቅ ዝበልናዮ መፃወቲታትን ሒዝናኩም ቀሪብና ኣለና። ነተን መፅሓፍቲ ክትሪእዎን ምስ ትደልዩ ኣብዚ ናይ ሳምፕል ክትረኽብዎን ትኽእሉ። ኣብ ቀረባ እዋን ዝጅምሩ ናይ ጌምን ናይ ኦንላይን ትግርኛ ትምህርቲ እውን ኣለና። መዓስ እዚ ጥራይ ደቅኹም ኣብ ዩቱብ ካልእ ነገር ከይርዩ ምስ እትደልዩ ብቐጥታ ኣብ ዌብሳይትና ብምእታው ብቪድዮታትና ክመሃሩን ክዘናግዑን ንዕድም። ነዚ ኩሉ ንምርካብ ናብ ዌብሳይትና www.belesbubu.com ብምባል እተው። ንዝያዳ ሓበሬታ በዚ ዝስዕብ ቁፅሪ ቴሌፎናት ደውሉልና። Belesbubu, like, subscribe.